أسمرا كاي زغني عبد صرم حساب زي حقاو ገንዘብን موغاد مولا ግብረ ሽበራን ዘተኮረ ዓውደ ዘተ ተዛዚሙ ጋዜጠኛ ሀብቶም ፍረዝጊን እዚ ዓውደ ዘተ ተኸታቲሉን ዘዳለው ጸብጻብ ያሲን ሳልሕ ከቅርቦ እዩ በ26 حمله بمتحبار መንግስቲ ኤርትራን ውድብ ሓበራዊ ዕዳጋ ምብራቃውን ደቡባውን አፍሪቃ ማለት ኮሜሳ ዝተካየደ ኣብ ጸረም ሕሳብ ዘይ ሕጋው ገንዘብን موغاد مولا ግብረ ሽበራን ዘተኮረ ዓውደ ዘተ ሎሚ ድሕሪ ቀትሪ ተዛዚሙ እቲ ዓውደ ዘተ ኣብ ቃልሲ ጸረም ሕሳብ ዘይ ሕጋው ገንዘብን موغاد مولا ግብረ ሽበራን ኣብ ሞንጎ ኤርትራን ኮሜሳን ሓበራዊ ርዲት ኣብ ምፍጣር ሓጋዝ ምንባሩ ኣብቲ ናይ መዛዝም ስነ ስርዓት ተገሊጹ ኣብቲ ኣብ ሆቴል አስመራ ፓላስ አስመራ ዝተካየደ ዓውደ ዘተ ጽልዋ ምሕጻብ ዘይ ሕጋው ገንዘብን مولا ግብረ ሽበራን ቃልስን ዘይ ሕጋው ምሕጻብ ገንዘብን አገዳስነቱን ሜላታትን ደረጃታትን ምሕጻብ ገንዘብ مولا ግብረ ሽበራን ሓደገኛነቱን مقام فاينانساو منقسقاس ዝከታተል አሃዱን አጋባባቱን ከምኡን አሞንጎ አባል ሀገራት ኮሜሳ ኩሉ ዝግበኦ ወህደት ብዝምልከት ዘተተኻይዱ ብዘይ ካዚ ከም ኣብ ኩለን ሀገራት በኮሜሳ ዝካየድ ዘሎ ነዚ ሕጋው ፋይናንሳው መንቅስቃስ ዝከታተል አሃዱ ናይ ምስራት አማም ኣብ ኤርትራ ኩን ምግባር አሞንጎ መንግስቲ ኤርትራን ኮሜሳን ኩሉ ዝግበኦ ወህደት ብዝምልከት ተማያይጦም ኣብቲ ዓውደ ዘተ ካብ ዝተፈለለየ አካላት መንግስቲ ፋይናንሳዋን ትካላት ዝነጥፉ አኽበርቲ ሕጊ ከምኡን ምስቲ ጉዳይ ኣብ ዝተኣሳሰር ስራሓት ዝነጥፉ ዜጋታት ተሳቲፎም ውድብ ሓበራዊ ዕዳጋ ምብራቃውን ደቡባውን አፍሪቃ ማለት ኮሜሳ 19 ሃገራት አፍሪቃ ዝሓቁፍ ውድብ እዩ ተማራ 11 ክፍሊ ዞባ ማእከል ትምህርቶም ንምቕጻልን ሃገራዊ ግቦኦም ንምፍጻምን ሎሚ ናብ ሳዋ ወሪዶም ወኪል ኤሪና ብርሃን ዓንደ መስቀል ንዘዳለው ጸብጻብ ሊድያ ተክለ ማርያም ከተቅርበያ ተማሃሮ 11 ክፍሊ ዞባ ማእከል ሃገራዊ ግቦኦም ንምፍጻምን ናይ ከላይ ደረጃ አካዳሚያዊ ትምህርቶም ንምዝዛምን ካብ ሎሚ 27 حمله ጀሚሮም ናብ ሳዋ ይወርዱለው ብመሰረት ካብ ጨንፈር ሚኒስትሪ ትምህርቲ ዞባ ማእከል ዝተረኸበ ሓበሬታ ካብ ዞባ ማእከል ጥራይ 16,000 ተማሃሮ ይወርዱ ከም ዘለው ተፈሊጦም እቶም ተማሃሮን የሪና ብዝሃበው ሓበሬታ ኣብ ትምህርቶም ንኽዕወቱ ዝካሎም ምድላዋት ከም ዝገበሩ ጠቂሶም ኣሰራሕዋቶም ሲዕቦም ብኩሉ መድያት ብቑዓት ኮይኖም ንኽወጹ ኣእምሮኣዊ ምድላዋት ገይሮም ከም ዘለው ገሊጾም እቲ ንኸዶ ዘለና ንሕና ናብ ሳዋ ንኸዶ ዘለና ሲ ሓደ ዜጋ ክገብሮ ዝግብኦ ግቡእ እዩ ኩላና ድማ ክንተግብሮ ኣለና ተማሂርና ኣብ ዝለዓለ ደረጃ በፂሕና ንሃገርና ንህዝብና ንኽንክሕስ ድማ ኩሉ ተማሃራይ ናብ ሳዋ ክኸይድ ኣለዎ ሳዋ ንዓይ ደሞ ፍሉይ ነገር እዩ كم تمايراوس كل نجار ودي عند على درجة نخبط صعب دليت لزلنا تاو بكير نفط ما دليت علني ولا تمهارو بوجنهم دقم فلتة مويان سنيقم أبتمرتهم نخواتون جزيهم بجبو خطك أملون زكال أكلاون أمرأون بسلت كسيمهم لنفسهم من هجروا من خانو تثبيت كم زجابرو لهم حبيرام عبي بيت مرتين ديو جزارسون نتي ولاد كاس سبجير ويزي زملس لزيت المخاد بتعمينا ندقفو معناته تم قدم حجي زخدو كلهم ترينا يمسي كاب تمكرو تريناس على زين بس كيلو من معبيله من يم زمصو نعومون كم سبات نعومون كم يجيرهم هيوتهم كم راح يقولوا ابزم سولد صنيهم حجي كن اب او خيدهم كم يجيرهم نابرهم كم راح يقولوا كم يجيرهم صباح نغو هاجرهم يكلاخلون نهاجروا من يحنصلو عبي بايتا سلازخونه اذا قاطام زي صبق يونتهم تمهارو مالتي تمهارو زوباتات دوبا وقح بحرن سمينا وقح بحرن لو مخبقسون كلو نايتن استرفا زوباتات دما عبد تقصل معلتات كخدو مدب وطيو كمزلو بتوسخي زرخبنا وحبريتا يرد تمار كلاي درجة نوزوبا لغو عن سوا كاب 12 حمله جميروم بمدب كرمتا ولمعتا بمعقاب ماين حمدن زتكورن تفتاتي السلاسل لو እቶም ኣብ መቐርካ ዓድና ምንን ሊባንን ዝተዋፈሩ 450 ተማሃሮ ኣብ ምስራሕ ቅናታዊ ዛላታትን ከትርታትን ምጽጋን ጽርግያ ከምኡን ምኽስኳስ ኣብ ቀጽሪ ኣብያተ ትምህርቲ ዝርከባ አትክልቲ ይነጥፉ ከም ዘለው ኣብ ቤት ጽሕፈት ሕርሻትን ዞባ ሓላፊ ሃብቲ ገርብን እንስሳ ዘገዳምን ኣቶ ሳይሞን ክፍለ ሓቢሩ ኣብ ምክትታል ወፋሮ ዝነጥፍ ዘሎ ዳይሬክተር ካላይ ደረጃ ቤት ትምህርቲ ዳዕሮ መምህር ኢዮብ ተስፋይ ኣብ ዝሃቡ ሓበሬታ ድማ ተማሃሮ ነቲ ዕማም ከም ኣካል ትምህርቶም ወሲዶም ብተገዳስነት ይዓይዎ ከም ዘለው ገሊጹ ተማሃሮ በወገኖም ምስቲ ዝዓመዎ ዘለው ስራሕ ምትካል ፈልስታቱን ተዝካየድ ጽቡቕ ውጽኢት ክርከቦ ስለ ዝኽእል ኣመጻኢ ክሕሰበሉ ኣዘኻኺሮም
نبرتن الزبا حمل مالو ب16 سنة عب ممحدار كبابي وازنتت بزهارمه وبلان بردن استحاوس الزناب عب العلت ريتو من نبرتو من قدات نزوردوم نبرتت ممحدار كبابي حقيزوم اتحاجز 195 عطالن 3 كابتن زتقالل خوينو بنبرت ممحدار كبابيتات حمل مالو وازنتت زرون ليبنا فلدارب فرحين أجربب جنفلو من جزجزان بزوسدو تبغسو كم استبركته أما حدار نوزب حمل مالو أتو يعقوب إدريسان تسيروم حزب إرترا زلو ناي متحجاز بهلي حابن زفتر مخانز دقسات يعقوب بنبرت نوزب حمل مالو توسيدو زلو تبغسو كالو زيكاتاتون كم سعبو زلو صنع امنت قليتهم أبالاتنا تحجز كتوات زقامة كوميتين عبيت عدنا بزهبو مجلسي حزب من محداراتن نوزب حمل مالو وقناتهم نمردا نزر يوازلو وهود سعاري بمسجان اتحاجز مورال قديات نمحداز وسدو توقصد أمبر كند بزح كم زير حبيرام أما حدار ممحدار كبابي وازن تاتو محمد كير حمد بوغنو بتحيال زناب ناي 30 حدن سدرابيتات 440 أطال 43 كبتي شدشتا أجمالن حمشتا أودوغن كومتن كلو 34 أبايتي كم زفرسن ناي حرشا مريتن جرادين اندما بخبيت كم استحسين أبريهم